سلام تعنا هابلي كوراتن فتواتن تخطاتلت مدب سابوين تايمس لمون كم تلمود ناس ساعات زحرنا يوم حصرتن وانا نزلنا زينات حزنا لكم مسئنا لنا نسنا مكتلكم نعدم فلما قندنا تفاطم نبخم كنابل معراب تقرأ زركب حيلتا سراويت مكلخال إيطوبيا يبتاتن كم زلو تقليصو زرزرو كهلونا يوم أمريكا العلي إيران واتحاد راو سقوم تكتكوس جد تخللو بايت حكم زبس حتى قليصو زرزرو بصفحو كتسمعيكم لعلوت أزستي سراويت من كل خال تقرأ أخيبا استقامات وانتهونو سقومتن موسادي دالو كم زلو تتقيسلو زرزرو كتسمعيكم قدما منستر دكتور أبي حمد كابت سبيت وصعي ندبلوماساو مجشا جبوت مئتهم تقليسلو مجشوم قلب السحابة قد أخوين يركم زرزرو أبساعتنا بخم كنبلينا لايك كومنت شير سبسكرايب داغوركم نمدلونا اسكع فصامي بمصنع تكتاتلون عدم بهبزلخمو سناي صانحي تكبرلنا قدما منستر دكتور أبي حمد بهاندبت أبي جوتي كمزاتو تقليصو قدما منستر دكتور أبي حمد نابي جوتي زقبر ومقشاد ما أبي قرن أفريكا مزفتر زلو أسر ألفا عمل كيتو قلب السحابة قد أخوين يركم قدم كتبال جوتي مس قبس إزبت حتو سمم معنا السعيبو ني إيتوبيا نابي كبير قطع زيتوان تخون قابزي بتوسخون إيتوبيا بر بحر نمركبنا تقبرو زلا من قسقاس كبيل زيتاب حاله عنك أفايش سمم معنا تامونغو جوتن قبس كم استفرم كقلت صنيحيوم كم زفلت إيتوبيا أبز حزوان لعلى 900 أتاو وصأن نقداو من قصاصاتها بعنفت ودب جيبوتي زكاد انتخون منقست جيبوتي ونزل على أتاويو كاب إيتوبيا نودب كراي كاب زرخبو أتاوي زمسرت مخانيو زنقرلو إيتوبيا كاب كربوان جميرو بر بحر انتزير خيبان أبز بالسفح من قصاص مئتوا سعبو قطباو من قصاص جيبوتي أب حدقا كود كم زخل زتردت منقستي جيبوتي نزيك مس زخل حدقا نممكات زخل فحت الدبلوماسية من قصاصات كتكيد صنحية نايزوم دبلوماسية من قصاصات مرئية دما جيبوتي عب قربة مسكايرو زبز حتى سمم معناته كم كان دزوسر انتخون از سمم معناته قطباوي من قصاصاتها نمدقاف كاب محساب بتوسخون ني إيتوبيا بستفلالي قدايات نمسار زعلم مخانو تقليصلهم قبسيه مس جيبوتي زبز حتى سمم معناته نتي اللعلي 900 آتاون وصعن من قصاص إيتوبيا زكايد اللو جيبوتي قبسيه بقربة نختك كتاتلو زقبر مسمو خانو تتحيزون لمنقست إيتوبيا كبير شغولت زفتران تخون تنحيزي مقشا قدما منستر دكتور أبي حمد مزو قداي زت أساسرنا مخوان عدلو سفح مخوانو اندات قسيركم منقست إيتوبيا بزي جيبوتي كالي بر بحر نمركاب زقبر زلو من قسم بوغن جيبوتي كم زي تفتولو كالي مرعيا دما بوغن سومالي لاند إيتوبيا زبصحتو نبر بحر السمم عندت معر سومالي زقوطع خقر مس مخوانا انتر دما إيتوبيا بحتاوي متنفس بر بحر جيبوتي خوينا نخترف بوغن جيبوتي دليتات كم زلو يزملاختم أبز قد قدما منستر دكتور أبي حمد انت عينت حساب حزم ناب جيبوتي بمخادك جيبوتي مسكايرو نزبص حتى سمم معنات كفروسي يخونو أبك أصال زر قدايوم مكل خالق قحلة عنوة مسرة لمعات سرت كلهم حويته من قدتات بمقانو نقح تصادفو هزبن زتود بحلافنة تتقيمنا دوكنا بلو يقبع قبل بريزيدنت كزيوم من محدار تقرأي ليتنال جنرال تادسو ورده قليسو بريزيدنت كزيوم من محدار تقرأي ليتنال جنرال تادسو ورده نز قليسو مكل خالق قحلة عنوة مسرة لمعات زد هبزته كتما مقله يسالت اللو أبزلو مدرخيوم بريزيدنت كزيوم من محدار تقرأي ليتنال جنرال تادسو ورده أبز قد ملكتهم أب حافشوا جبن تنكف سخون وتقطعوا كونات زلوا مثل تقريب بمبرم بفلا أب مسرة المعزلو زي تجدب أن وتاب حزبنا زبص حزلو فتنان بسلا حزبي قريصه أنت آتيوه بزجبا أنت مريحم وتسيتاو كخون كم زخل زلوا أمنت جليسلهم زم ننبعلتهم تمجاجبتيها بقليلون متكع زخبرو أب حيل جلجالوت إلكتريك أب تيليكومنيكيشن أب قرب ما ينفساسن أب مسالتات معرفون نفرتي زجات مزلو عنوتنا بزخفات حساسة بركس جيرو سلازلهم كابي ولكن بلوكن تكور مكلخال جميرو فولين قلت فنفتح زيت قلب مخانو كابي قطنا كسع كل زلو أمرارها بفلاي جزيف عنوت زبصحم زلو زوباتات زتوكلوا له زت مخانو كفل تخيلوا علامة اتمدرختي زبره كوميشنر جنرال كوميشن ميجر جنرال جبر أدحنا ببركزلو أكل من محدار زجبات خرط بزي مخابم محورات ستات واديدهم أبز مداي بزي مسرحهم
ኣመራርሓነ ሰሞያን እተን ዝዓንዋን ዝዝረፋን ዘለዋ ትካላት መሰረተ ልምዓት ግቡኦም ብዘይ ምውጾም ትካላት ፍትሒ ድማ ዝግባእ ትኩረትን ክብደትን ከይሃቡ ብምጽንሖም ዝፍጠር ዘሎ ዕንወትን ጉሕለትን ብምዃኑ ነዚ ዘቲኻ ፍታሕ ምምጻእ ግድን ይክብሉ ወሲኾም ጠቂሶም ኣለዎም። ሓለፍትን ተወከልትን እተን ቅድም ክብላ ዝተጠቀሳ ትካላት ዝበጽሐ ብቢልዮናት ዝግመት ዕንወት ንተሳተፍቲ ብጽሑፍ ዘቕረቡ እንትኾኑ ኮሚሽን ፖሊስ ዘዳለዎ ብምክትል ኮሚሽነር ጀነራል ገዛኢ ገብረ ህይወት ዝቀረበ መበገስ ተልሚ መሰረት ብምግባር ድማ ተሳተፍቲ ብዕምቀት ይመየጡ ከም ዘለዎ ተገሊጹሎም። እቲ ብጀነራል ዮሃንስ ወልደ ጆርጊስ ጆን መዲድን ኮሚሽነር ጀነራል ገብረ ዲላ ተማኺሉ ዝቀናዕ ዘሎ ዘተ ኣብ በብከባቢኡ ዘሎ ዕንወት ዘስዕቦ ዘሎ ማሕበረ ቁጠባዊ ከቢድ ሓስያ ዘድልዮ ሓበራዊ ወፍሪ ይዝተየሉ ከም ዘለዎ እውን ተጠቂሱሎም። ሓበራዊ ምርድዳእን ናብ ተሓታትነት ዘሰጋገር መቀላዕዮ ተዋሂቦም ንዝልክዕ ውፅኢት ዝዋፈረሉ መድረክ ክኸውን እውን ተፅቢት ከም ዝግበር ክፍለጥ ተኻኢሉሎም። ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን ወተሃደራዊ ምትእትታው ንምግባር ትዝቲ ከም ዘላ ተገሊጹ። ኣብዚ ጉዳይ ሮይተርስ ሎማዓንቲ ቅድሚ ሒድ ደቂቕ ኣብ ዘርግሖ ሰበር ዜና ከም ዘመላኽቶም መንግስቲ ኣሜሪካን እስራኤልን ኣብ ኢራን ወተሃደራዊ ምትእትታው ንምክያድ ብሰፊሑ ከም ዝመኽር እዩ ዝተገለጸ። ቀዳማይ ሚኒስተር እስራኤል ቤንጃሚን ኔታንያሁ ምስ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ማርክ ሩቢን ንንውሕ ዝበሉ ሰዓታት ዘለቐ ናይ ስልኪ ጻንሒት ምክያዶም ዝተገለጸ እንትኸውን ኣብቲ ዝነበረ ናይ ስልኪ ጻንሒቶም እውን ኣሜሪካ ኮነት እስራኤል ኣብ ኢራን ኣብ ዝካየድ ዘሎ ህዝባዊ ዓመፅ እንታይ ዓይነት ወተሃደራዊ ምትእትታው ብምግባር ንዓመታት ኣንጻሮም ንዝተሰለፈ ስርዓት ካብ ስልጣን ንምእላይ ከም ዝመኽር እዩ እንዳተገለጸ ዝርከብ። ከም ዝፍለጥ ኣንጻር መሪሕነት መንግስቲ ኢራን ኣብ እስራኤል ካልኣይ ሰሙኑ ዘቁፀረ ከቢድ ናይ ተቃውሞ ምንቅስቃስ ይካየድ ከም ዘሎ ዝፍለጥ እዩ። እዚ ከቢድ ዝተባሃለ ህዝባዊ ናይ ተቃውሞ ምንቅስቃስ ኣብ ልዕሊ ሰልፈኛታት ዝኾነ ይኹን ስጉምቲ ምዝውሰድ ኣሜሪካ ኢዳ ብምሕዋስ ኣብ ልዕሊ መንግስቲ ስጉምቲ ከም እትወስድ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ጄ ትራምፕ ምግላጹ ዝዝከር እዩ። ኣብዚ ጉዳይ ግን ኢራን እቲ ዝካየድ ዘሎ ሰልፊ ኣብ ምጉሃር ዝተዋፈሩ ኣካላት ብሞት ከም እትቐጽዕ ምግላጻ ድማ ኣብ ናይ ትማሊ ምድላውና ምሕባርና ዝዝከር እዩ። ነቲ ብወገን መንግስቲ ክውሰድ ዝኽእል ናይ ሓይሊ ኣማራፂ ድማ ኣሜሪካን እስራኤልን ክጥቀማሉ ወይ ከዓ ክብለጻሉ ተሊመን እግሪ ይሰርሓ ከም ዘለዋ እዩ እንዳተገለጸ ዝርከብ። ናይዚ መርአያ እውን ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንጃሚን ኔታንያሁ ምስ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ማርክ ሩቢን ዝነበሮም ጻንሒት ኣብ ጉዳይ ወተሃደራዊ ምትእትታው ኢራን ዘተኮረ ምንባሩ ሮይተርስ ዝዘርግሖ ሓበሬታ ከም ሓደ ጭቡጥ መረዳእታ ክውሰድ ይከኣል እዩ። ኣንጻር ረብሓታት ኣሜሪካ ተሰሊፉ ከም ዝነበረ ዝንገረሉ ፕሬዚደንት ቬኔዙዌላ ኒኮላስ ማዱሮ መንግስቲ ኣሜሪካ ን3 ሰዓታት ብዘለቐ ወተሃደራዊ ስርሒት ኩርንኩሪት ኣሲሩ ናብ ሃገሩ ከም ዝወሰዶ ዝዝከር እንትኸውን ሕዚ እውን መሪሕነት ዶናልድ ትራምፕ ተመሳሳሊ ስጉምቲ ኣብ ቴሄራን ክወስድ ከም ዝኽእል እንዳተገመተ ይርከብ። ኣብ ምዕራብ ትግራይ ዝርከቡ ኣባላት ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ኣብ ምብታን ከም ዝርከቡ እንዳተገለጸ ይርከብ። ኣብ ምዕራብ ትግራይ ኣንጻር ፋኖ ኣብ ገለገለ ከባቢታት ብዝወሰድ ናይ ድባይ መጥቃዕቲ ከቢድ ዝተባሃለ ኪሳራ እንዳተጎልበቡ ዝርከቡ ሓይልታት ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ብበዝሒ ይብተኑ ከም ዘለው እዩ እንዳተገለጸ ዝርከብ። ምዝ ጉዳይ ተታሒዙ ሎማዓንቲ ዝበጽሐና ሓበሬታ ከም ዘመላኽቱ ድማ ኣብ ዝሓለፉ 4 መዓልታት ጥራሕ ሓደ ኣዛዚ ሓይሊ ክልተ ኣዘዝቲ ጋንታ ልዕሊ 10 ዝኾኑ ድማ ወተሃደራት ኣጽዋሮም ደብሮም ከም ዝኻደሙ እዩ ዝተገለጸ። መንቀል እቲ ጉዳይ ድማ ምስ ፋኖ ዝካየድ ዘሎ ከቢድ ኩናት ከይኣክል ምስ ኤርትራ ካልእ ኩናት ንምክያድ ዝግበር ዘሎ መንቀስቃስ ስጋት ስለ ዝፈጠረሎም ምዃኑ ዝተጠቀሰ እንትኸውን በዚ ምክንያት ኣዘዝቲ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ኣብቶም ዝተረፉ ሓይልታት ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ፍሉይ ዝተባሃለ ክትትል ክግበር ትዕዛዝን መምርሕን ከም ዘውረዱ እዩ ዝተገለጸ። መንግስቲ ኢትዮጵያ ኣብ ውሽጢ ሃገር ኩናት ሕድሕድ እንዳሃሎ ኣንጻር ኤርትራ ንኻልእ ኩናት ይዳሎ ከም ዘሎ ዝንገረሉ እንትኸውን እዚ ምንቅስቃስ ኣብ ዝሓለፉ 5 ዓመታት ኣብ ኩናት ሓፂሮም ንጸንሑ ሓይልታት ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ዘቆጥዕን ተስፋ ዘቁረፀን ምስ ምዃኑ ተታሒዙ ንኽብተኑ ካልእ ኣማራፂ ንኽእልሹ ዝገበረ ምዃኑ እዩ እንዳተጠቀሰ ዝርከብ። መንግስቲ ኢትዮጵያ ኣብዚ ሕዚ እዋን ኣብ ዓለምና ዝረአ ዘሎ ናይ ሓይሊ ኣማራፅታት ኣብ ግምት ብምእታው ኣብ ልዕሊ ኤርትራ ስጉምቲ ንምውሳድ ኣብ ሰፊሕ ምድላው ከም ዘሎ ዝጥቀስ እንትኸውን ይኹን እምበር ብወገን ሰራዊቱ ዝረአ ዘሎ ናይ ምድኻም ተስፋ ናይ ምቁራፅ ምንቅስቃስ ግን እዚ ዕላማ እዚ ማይ ንማይ ኮይኑ ናይ ምትራፍ ዕድሉ ሰፊሕ ምዃኑ እንዳተገለጸ ይርከብ።